أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فَصَلِّ لِرَبِّكَ وَانْهَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ صَدَقَ اللَّهُ الْعَلِيُّ الْعَظِيمُ اللَّهُمَّ صَلِّ وَسَلِّمْ وَزِدْ وَبَارِكْ على رسول الله وآله الأطهار على رسول الله وآله الأطهار شكرا. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وبه نستعين إنه خير الناصرين وهو معين دلنا سايتانا نماز جمعة خطبه کا بيان شاسوان کی آخری ماه مبارك رمضاني جمعة الوداع روز قدسي نام گزاري من تصمو سوس تصمين زربنا دي من تصمو حضرت امام امت رضوان الله تعالى عليه في اپوس روز قدس زره مین تفسونگان و تمام مستضعفین جهان و تمام ممالک اسلامی و تمام اسلام از اسنارک حضرت امام خمینی رضوان الله تعالی علیه فی اقفی پیام پو دنائیو تنکی گن یاران اللہ آخری ماہ مبارک رمضانی جمعی جگا روز قدس جگا اتحاد و همبستگی نیم بو مظلوم فلسطین نکنا دفاع بات پاو گنا ایرک زرینا کی اسرائیل غاصب و جنایتکار اس بے گناہ ان موت پی انسان کن کی فلسطین آنو غزہ آنو لبنان آنو قتل عام بینیو تنگ و دیو من ما باقی تکفیری اور دہشتگردی داعش نا مقابل لا تمام ظالم کن مقابل لا گنا رنگ لا یک جہتی میں ہم آواز اٹھائی بات پاو بینوان یک مسلمان غنیر آئین حسابی کا غنیر دین حساب کا غنیر ایک وظیفہ ہے نا دے فتا غنیر دیرین دی جب پانو روز جمعہ و جمعہ الوداع جگہ دین روز قدس جگہ غنیر اظہار نفرت پو اظہار دشمنی اسرائیل نا نسبت اللہ غنیر اظہار یک جہتی میں ہم بو آواز بلند بیت دین آراکن ناراکنی ہم بو دین آراکنی استقبال انو صلی علی محمد و علی محمد نعرہ تکبیر اللہ اکبر نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی حیدری یا علی حیدری یا علی فلسطین کے مجاہدوں ہم تمہارے سارے ہم تمہارے سارے فلسطین فلسطین لبیک یا فلسطین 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 لبیک یا فلسطین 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 لبیک یا فلسطین امریکہ زندہ باد امریکہ زندہ باد آل سعود زندہ باد آل سعود زندہ باد اسرائیل زندہ باد لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا مہدی لبیک یا مہدی بیت المقدس کو آزاد کرو بیت المقدس کو آزاد کرو یا ایھا المسلمون اتحاد اتحاد یا ایھا المسلمون اتحاد اتحاد یا ایھا المسلمون اتحاد
آل محمد اجمعين صلوات.